کُس ڳئن مظلوم کربلا، لڳ ڳئی خیام گاہ کوں بھا۔ تھی ڳئی شام غریباں۔ شام دا وقت قریب ہے، شام غریباں دا ویݨ پیا سݨینداں۔ سوہݨی ہائے کیتی وے، سائݨ تہاݙی مکاݨ قبول فرمائے۔ عزادارو، منظر کیڑھا ہے شام غریباں دا؟ جیڑھے روندے پئے ہو، مکاݨ پریندے ہو، آخری مکاݨ ہے، قبولیت دا ویلا ہے، کوئی اکھ خالی نہ ونڄے۔ ہن بھیݨیں ویر دا، ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ بھیݨیں ویر دا، ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ تیاری کرو، بسم اللہ، سدا وسدے رہو۔ بھیݨیں ویر دا، ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ صدقے، صدقے۔ بھیݨیں ویر دا۔ آہدا پیاں لڳی ظہر ویلے وا، ودی آپ ٻجھی، تھیا وچ صحرا دے دھوئیں، رہ ٻال ڳلیندے ماواں کوں، نہ واقف نہ کوئی سوئیں۔ ہک مسئلہ پچھیا عون دی امڑی، چم پتر بیمار دا موئے۔ بی بی آہدی اے چانݨی رات، میں کن گھن ونڄاں اے حسن دی بیوہ۔ بسم اللہ۔ ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ ہائے معصوم ہن ڳلیندے او، معصوم ہن ڳلیندے۔ وہ کوئی امن دی جا، اے ہے کربلا۔ ہن بھیݨیں ویر دا۔ صدقے بھئی صدقے، جیڑھے جوان ٻیٹھے ہو رل کے سینے تے ہتھ مریسو، بزرگ مکاݨی مکاݨ پڑھیندن۔ کربلا۔ ہائے ترائے ݙینہہ دے پیاسیاں کوں پاݨی ݙتا کہیں نہیں۔ ݙینہہ دے پیاسیاں کوں پاݨی ݙتا کہیں نہیں۔ حد ہے جو پیاسیاں دے وہ۔ حد ہے جو پیاسیاں دے۔ ہائے خیمے وی ڳئے جلا۔ کربلا۔ ہن بھیݨیں ویر دا، ہائے ہائے۔ ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ ہائے بے وطناں کوں فجر توں شامی لٹݨ لڳے۔ بے وطناں کوں فجر توں شامی لٹݨ لڳے۔ ݙینہہ ڈھل ڳیا نہیں مکیا وہ۔ ݙینہہ ڈھل ڳیا نہیں مکیا۔ ہے لٹ دا اے سلسلہ۔ کربلا۔ وچ کربل دے جݙاں لٹ پئے ڳئی، وہ ݙو وسدے بھیݨ بھرا کوں ݙٹھے فدک دے ݙاکو، خیمیاں وچ آئی غش بیمار ملاح کوں۔ سامان لٹیندیاں، ہائے او شمر کمینہ، آکھے ول ول عون دی ماں کوں۔ ظالم آہدا اے میں لٹݨا اے ݙاج حسین دی دھی دا، ونڄ آکھ عباس بھرا۔ ہن بے کفن بھرا، اے ہے کربلا۔ ہن بھیݨیں ویر دا۔ بھرا دی لاش تے وعدہ کر کے میری سائݨ اٹھی، تݙاں ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی، بھرا بھرا ہوسی۔ حسین ویر، میں تیݙا ناحق خون لکݨ نہ ݙیساں۔ عزادارو، بازار شام دا ویݨ پیا سݨینداں۔ سادات دا لٹیا قافلہ شام دے بازار داخل ہویا ہے۔ کوئی ایہو جھیاں اوکھا موڑ آیا ہے۔ علی دے علی ٻچڑے سانگاں تے اکھیاں بند کر ڳئن۔ اوں ویلے علی دے لہجے دی وارث سیݨ بھرا دی سانگ آلے پاسے ݙٹھا ہے۔ رو کے ویݨ کیڑھا کیتس۔ بی بی آہدی اے، بے ردا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ بی بی آہدی اے، اکھ بند نہیں کیتی تیݙے قتال دے ویلے، تے میں جرات ݙکھیندی رہی آں، توں 13 ضرباں نال کٹھائیں، یاسین میں پڑھدی رہی آں۔ بی بی آہدی اے، کیوں سانگ تے اکھیاں بند کر ڳئی وو میݙا، ݙیکھ میں کسدی پئی آں، میݙے ڳݨ قاتل بازار دے وچ وو، جیویں میں تیݙے ڳݨدی رہی آں۔ ویر دا پردہ بݨا بازار۔ ویر وے نیزے اتے۔ وے نیزے اتے۔ ہے اے تاں سݨا بازار وچ۔ دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ہائے ہائے۔ ویر دا ہمشیر دا پردہ بݨا بازار۔ میݙی سیݨ بازار دے وچ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے ویݨ کیڑھے کیتن۔ بی بی آہدی اے، میں تیݙی کرت دا ہولا گھن کے لنگھݨا اے بھیڑ توں۔ تیݙی کرت دا ہولا گھن کے لنگھݨا اے بھیڑ توں۔ ہائے کر تلاوت دی میکوں، کر تلاوت دی میکوں۔ وو چادر عطا بازار وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ہائے ہائے۔ ویر دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ بھیݨیں آلے بھرا ٻیٹھے ہو، بھرا بھیݨیں دا ماݨ ہوندن۔ عزادارو، میݙی سیݨ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے ویݨ کیڑھا کیتا ہے۔ بی بی آہدی اے، نال اڄڑی دے الیندے تاں ایویں لڳدے میکوں، کلھی نئیں میں نال ہے، کلھی نئیں میں نال ہے۔ وو سوہݨا بھرا بازار وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ہائے۔ ویر دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ݙکھا منظر پیش پیا کرینداں۔ میݙی سیݨ معظمہ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے ویݨ کیڑھا کیتا ہے۔ نوک نیزہ توں میکوں چا ویر جلدی ݙیکھ ݙے۔ جھݨ پئی اے ݙسدی نئیں، جھݨ پئی اے ݙسدی نئیں، وو اصغر دی ماء بازار وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ہائے ہائے۔ ویر دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ بسم اللہ، بسم اللہ۔ ویر دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ہائے۔ ویر دا ہمشیر دا وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ شام دے بازار دے وچ رملہ قیدی ݙیکھݨ بازار اچ آئی ہے۔ ایندی دید معصومہ سائݨ تے پئی ہے، سائݨ دے قریب آئی ہے۔ رملہ نے آ کے چند سوال کیتن، میری سائݨ جیڑھے رو کے ویݨ کیتن، چند ویݨ سݨینداں۔ بی بی آہدی ہے، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ تیکوں اپݨے وہ کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ تیکوں اپݨے اجڑݨ۔ صدقے بھئی صدقے، سائݨ مکاݨ قبول فرمائے۔ رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ وہ کہیں دھی دے سر توں بابے دیاں۔ دے سر توں بابے۔ ہائے ہائے شالا ڈھلین نہ چاواں۔ تیکوں اپݨے اجڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ وہ کجھ ݙینہہ پہلے تہاݙے شامیاں نے میکوں وچ پردیس یتیم کیتا ہے۔ پہلے تہاݙے شامیاں نے میکوں وچ پردیس یتیم کیتا ہے۔ میں تنہا نہیں، ہن نال میݙے۔ تنہا نہیں، ہن نال میݙے۔ ہائے کل پھپھیاں تے ماواں۔ تیکوں اپݨے اجڑݨ دا، ہائے ہائے، کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ۔ رملہ نے میݙی سائݨ توں سوال کیتا ہے، بی بی، توں کیندی دھی ہیں؟ میݙی سائݨ فرمائے، میں خلد دے مالک دی دھی ہاں، میں جنت دے سردار دی دھی ہاں، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ عزادارو، بادشاہ دا لفظ آوݨا ہا۔ رملہ ݙیکھ کے آہدی ہے، بی بی، اے تاں ݙسا۔ رملہ آہدی ہے، بی بی، میݙو ݙیکھ، میں بادشاہ دی دھی ہاں، میݙا شاہی لباس، تیݙا میلا لباس۔ رملہ دی ڳالھ سݨ کے میݙی سائݨ آہدی، بی بی فرمیندی ہے، علی اکبر دی ہے وہ شادی کیتے، میݙے پیو کپڑے بݨوائے، میں سانبھ رکھے ݙینہہ ݙاہویں تئیں وا، متاں اکبر سہرے پائے۔ بی بی آہدی ہے، علی اکبر دی شادی کیتے، میݙے پیو کپڑے بݨوائے، میں سانبھ رکھے ݙینہہ ݙاہویں تئیں وہ، متاں اکبر سہرے پائے۔ ول ہویا کے ہے؟ بی بی آہدی ہے، وہ ساکوں شام غریباں وہ لٹ پئے ڳئی، میݙے تھی ڳئے قتال بھرائے، ہکو میلا چولا بچیا ہے وہ، آئیاں شہر تیݙے وچ پا۔ جݙاں میݙی سائݨ سوہݨے ویر علی اکبر دا ناں چایا، رملہ کوں بھول پئے ڳئن۔ اے آہدی ہے، ہک حسین کوں تاں میں وی ڄاݨدی ہم، اوندا سوہݨا پتر علی اکبر ہا، اوندی تاں شادی دی رت ہئی۔ عزادارو، اوں ویلے میݙی سائݨ رو کے فرمیندی ہے، وہ میں بھیݨ ہاں سوہݨے علی اکبر دی، میݙا تھکیا پور روا نہیں، کر تذکرہ شادی اکبر دا، میݙی ماں دے وال کھلا نہیں۔ بی بی آہدی ہے، جیویں پیو چھکیس پھل برچھی دا، او ویلا یاد ݙیوا نہیں۔ میݙی ماں بازار چ مر ویسی، او ول نام اکبر دا چا نہیں۔ اجڑݨ دا رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ۔ اپݨے۔ وو بابے دے بعد میں رل ڳئی آں، مدتاں دی سماݨ وی بھل ڳئی آں۔ بابے دے بعد میں رل ڳئی آں، مدتاں دی سماݨ وی بھل ڳئی آں۔ وو جیویں گزریاں چھتری شہراں توں۔ گزریاں چھتری شہراں۔ ہائے تیکوں کیا میں ݙساواں۔ اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملا تیکوں اپݨے اڄڑݨ۔ وو جیڑھے در تیں رملا پائے ہوئے ہن، اے ظلم دے نال لہائے ہوئے ہن۔ جیڑھے در تیں رملا پائے ہوئے ہن، اے ظلم دے نال لہائے ہوئے ہن۔ جے ݙیکھ سڳیں میں کناں والے۔ ݙیکھ سڳیں میں کناں والے۔ ہائے تیکوں زخم ݙکھاواں۔ تیکوں اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملا تیکوں اپݨے اڄڑݨ۔ سوال کریندی کریندی جݙاں رملہ دی دید معصومہ سائݨ دے کناں تے پئی اے، ݙیکھ کے آہدی اے، بی بی، اے تاں ݙسا، تیݙے کن کیوں زخمی ہن، تیݙے کناں وچوں خون کیوں جاری ہے؟ عزادارو، معصومہ سائݨ رملہ دے پاسے ݙیکھ کے فرمیندی اے، رملہ، اے جیڑھے در پائی کھڑیں، در تیݙے نئیں وو، در میݙے ہن۔ میں عید دے ݙینہہ ہن پائے، میݙے پیو سلطان نے میݙے کیتے وو در یمن وچوں منگوائے۔ بی بی آہدی اے، کر قتل میݙے مظلوم بابے کوں، وو ساکوں لٹیا نسی پائے۔ ہم ہیلک پیو دے سینے دی وو، ودی لبھدی آں سمݨ دی جا۔ بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدی اے، کر قتل میݙے مظلوم بابے کوں، ساکوں لٹیا نسی پائے۔ ہم ہیلک پیو دے سینے دی وو، ودی لبھدی آں سمݨ دی جا۔ اڄڑݨ دا رملا تیکوں اپݨے اڄڑݨ دا، رملا تیکوں اپݨے اڄڑݨ دا۔ جیکوں سک ہئی وطن تے ونڄݨ دی، او زندان وچ رل کے مر ڳئی۔ آخری ویݨ تے دعا۔ عزادارو، میݙی سائݨ دا آخری ویلا اے۔ ساہ مکدے ویندن، اکھیں نوٹیندیاں ویندین۔ بابے نال وعدہ کر کے ٹری ہئی، بابا، جے شام مہلت ݙتی تاں میں کربلا واپس ضرور آساں۔ عزادارو، کربلا دے پاسے ٻاہیں ودھا کے میݙی سائݨ ویݨ کیڑھے کیتن۔ بی بی آہدی اے، میں ہݨ کربل نئیں آ سڳدی، غریب کربلا بابا، جے ملݨے شام آ بابا، میں ہݨ کربل۔ آخری ویݨ تے دعا بابا۔ ہائے غریب کربلا بابا، جے ملݨے شام آ بابا، میں ہݨ کربل نئیں آ سڳدی۔ غریب کربلا بابا۔ ویݨ کیڑھے کیتن میݙی سائݨ، توجہ۔ شام آ بابا۔ میں کوشش تاں ٻہوں کیتی، میں کوشش تاں ٻہوں کیتی۔ ہے مگر کھٹ ڳئن ساہ بابا۔ ملݨے شام۔ صدقے بھئی صدقے، سائݨ مکاݨ قبول فرمائے۔ ہر ہتھ سینے تے ہووے، مکاݨ رل کے ݙیو میݙی سائݨ۔ غریب کربلا بابا۔ شام آ بابا۔ میں آکھیا ہا جݙاں بابا رسن لہسن میں ول آساں۔ بسم اللہ، میں نوکر۔ ہے رسن اڄ تئیں لتھے کوئی نہیں۔ اڄ تئیں لتھے کوئی۔ وہ نہ تھیاں میں رہا بابا، اڄ ملݨ شام۔ صدقے بھئی صدقے، سائیں تہاݙی مکاݨ قبول فرماوے۔ میں نوکر، میں لکھ دفعہ آکھاں۔ میں آکھیا ہا جݙاں بابا رسن لہساں میں ول آساں۔ سینے تے ہتھ مار کے آکھ ہائے معصومہ۔ ہائے رسن اڄ تئیں لتھے کوئی نہیں۔ ہائے نہ تھیاں میں رہا بابا۔ صدقے بھئی صدقے، سائیں مکاݨ قبول فرماوی۔ میݙی سائیں اوں پاسے ݙٹھا ہے۔ میݙی سائیں اوں پاسے ݙٹھا ہے۔ جس تہاݙا میݙا غیرت دا مریض امام رت ٻیٹھا روندا۔ بی بی رو کے آہدی ہے، جے ݙاڈھا نہ تھکیا ہوندا، میں ویرݨ کوں ضرور آہدی۔ ݙاڈھا نہ تھکیا ہوندا، میں ویرݨ کوں ضرور آہدی۔ اتھائیں چئی ڄل میݙا لاشا۔ ہائے جتھاں رہندے میݙا بابا۔ بی بی آہدی ہے، بابا دھی جنگلاں وچ رل ڳئی ہے۔ او میکوں مٹیاں تے نندر نہیں آندی۔ یا رب الحسین بحق حسین، اشف صدر الحسین بظہور الحجت، بارہا عظمت آل محمد دا واسطہ ای، بانیان دا فرش عزا وچھایا قبول فرما۔ انہاں دی توفیقات اچ، رزق، جان، مال اچ وسعت برکت عطا فرما۔ جئیں جئیں دامے دھرمے سخنے تعاون کیتے انہاں دی توفیقات اچ اضافہ فرما۔ جی ہاں۔ اچھا، میں دعا منگواں، ہک ویݨ پڑھدا۔ بالخصوص میݙا اللہ جتنے عزادار ٹر آئن، ہر عزادار دا ٹر آیا قبول و مقبول فرما۔ ہر عزادار کوں ہک ہک قدم تے لکھاں اجر عطا فرما۔ عزادار جو جو دلاں اچ دعائیں گھن کے آئن، تیری ذات بہتر ڄاݨدی ہے، درجہ قبولیت عطا فرما۔ میݙا اللہ جیڑھے عزادار بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جیڑھے بے روزگار ہن، روزگار عطا فرما۔ جیڑھے عزادار ناحق قید ہن، قید توں رہائی عطا فرما۔ جیڑھے دنیا جہان توں ٹر ڳئے ہن، میݙا اللہ انہاں دے درجات بلند فرما۔ دعا دے ہتھ بلند راہون۔ بسم اللہ۔ بالخصوص میݙا اللہ جتنے عزادار دلاں اچ دعائیں گھن کے آئن، تیری ذات بہتر ڄاݨدی ہے۔ اپݨیاں اپݨیاں دعائیں دلاں اچ پاؤ۔ مول صاحب دا حکم ہے، آخری ویݨ سݨینداں سائیں معصومہ دا۔ جو جو دعائیں دلاں اچ گھن کے ٻیٹھے ہو، میݙی سائیں کرم فرمیسی۔ شام دے زندان اچ میݙی سائیں رو کے آہدی ہے، او بابا، او میکوں شام کھا ڳئی۔ میکوں شام کھا ڳئی۔ بی بی آہدی ہے، دھی رل ڳئی ہئی وچ جنگلاں دے، تے عصمت دا پاک نگینہ میکوں چھوٹی قیدݨ آہدن، بابا میݙا بھل ڳئی نام معصومہ، وہ میکوں مٹیاں تے نہیں نندر آندی، تے ودی لبھدی آں تیݙا سینہ، جیڑھے عید دے ݙینہہ در پایا ہم او لٹ ڳیا شمر کمینہ۔ میکوں شام کھا ڳئی۔ وہ ذرا کھولے اکھیاں تسدا صحیفہ، میݙو ݙیکھ تھی ڳئی آں میں ضعیفہ۔ کھولے اکھیاں تسدا صحیفہ۔ ہائے معصومہ۔ میݙو ݙیکھ تھی ڳئی ہاں میں ضعیفہ۔ جھک ڳئی کمر ہے، مک ڳئی نظر ہے۔ کمر ہے، مک ڳئی نظر ہے۔ وانگوں ضعیفہ گزریندی ودی آں۔ میکوں شام کھا ڳئی بابا، میکوں شام کھا ڳئی۔ عزادارو، میری سیݨ مظلوم بابے دے سر نال رو کے ایہو جیہاں ویݨ کیتا ہے۔ زندان شام دیاں دیواراں ہل ڳئیاں، پھپھیاں ماواں ماتم کیتا ہے۔ میں جتھ وی ویݨ پڑھیے، میرے حصے دی مکاݨ ہو ڳئی ہے۔ عزادارو، ویݨ تے توجہ، میری سیݨ مظلوم بابے دے سر نال کیڑھا ویݨ کیتا ہے؟ بی بی آہدی ہے، او جئیں ݙینہہ دا ٹرے ہو میݙا چین بابا، جھڑکاں دے موسم کھڑ ڳئن بابا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بی بی آہدی، او رخسار گواہ ہن دید تیݙی دے، تے جیڑھے ظالماں ظلم کمائے، پہلے در لہائے، ول چادراں لٹیاں، پچھے خیمے آن۔ میرے اللہ، ایں سیݨ دی غربت دا واسطہ ای، ہر عزادار دا ٹرایا قبول و مقبول فرما۔ ہر عزادار کوں ہک ہک قدم تے لکھاں اجر عطا فرما۔ ساݙی پہلی تے آخری دعا، ساݙے 12ویں شہنشاہ دا جلد ظہور فرما۔ ایں قابل بݨا امام دی زیارت، شفاعت اور معرفت نصیب ہووے۔ بآواز بلند صلوات۔ شمر ملعون تے لعنت۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا اشرف الانبیاء۔